इलाज कैसे मनाएगी सतरी आ करियो पन्नर बचन मत बड़ी वन क्या करियो पन्नर बचन मत पन्नस आयाल उस पर शाम उस बिहु तभी वाली उस पर होता है नबी सुन बचपन क्यों था वाली उस पर नबी सुन हुसून क्यों था अब वो हराय रास्ते पर सुखी है पर मुझ बनो नबी सुन दंदानी मुबारक की तुमने कदम मेदना चुन नजर भर के ये पेट बुझ मु फजूरस कुन के बसबबे हया मगर ये चाहन चम खबर یہ دہان ان دندانی مبارکوں منز آس نور جزت لیا دہی محبت کت پٹ کریو تی رسول رحمت آت محبت کیا گو پنین بچن مز کریو نبی سن میلاد ویا پنین گر کے نوی دن آل سن نبی زام کت پٹ زاو کت کم کم حالات گئی دہی درود بڑی بڑی سبحان کسرت سان کریو ہمن ایامن مز درود پیش دربار محمد عربی صلی اللہ علیہ وسلم اجمعین صلی اللہ علیہ وسلم تری یس پہ پرست تو ایک پرورش تو ہوئی تو مو نبی سن لون تری تو سکم یس تے برو چوکا نبی سن لو قیام تک تو دجس میں خدایا بوسے شراب عادی بوسے ابزک عادی بوسے پھلیں کین ہن عادی بوسے سگریٹن ہن عادی بوسے نشک آدی مگر یہ چینز نبی سن میلاد آنا نبی سن لون کوری میں ستا رکھ اللہ تجھنا منا اس کت پر گیڑی گنڈی ایمی آر تجھنا جند گنڈی گنڈ پر نس دل اس جند تجھنا گیڑی گنڈی کی نبی آر بڑی ون صبح گنڈ ہیت پر ڈیڑ کہ اگر زار چکا کدار احد کا دبس نبیان میں چون لون آل شای واد کران چینی زن دو ہس پیتن تاب زار گید اگر کانچو نا چھیڑ چھاڑ کرن یمن بچے لو تل کر آز احد دب دیم آز نبی سلس لول سا گفتا دس میانی محبوبا چینی زنی چکورین میول مت عزت اس کی پیت آز مسائل بھی عزت چو نظر ہو چا اس سے بڑھ کر اور کیا گفت دے سکتے ہو کیا اور کیا دے سکتے چشین ریش کی بس آگز کلام ہے چی دیکھتے تھا کار احب دوز میانی نبی آ چون آخ سنن چوز میں ترک کرو آز تھا بچانی رول ریش اللہ تچا سمجھو اچھ چھنی میت پالاو ناو جوان لادا روح تی چھنی میت سین تی چھنمو پیتی اپر تی چھنمو کھرو کین تی چھنمو دل میں نے نبی اچانی لون لاگ با سنتی دی با اللہ مگر نہیں تر اس مول ماج ناراض کر میں دل میں نے نبی اچان چ مولود مول تو ماج کو خوش ہے دو باس اس کی پر مور موج رہ اس کرا چاہ دو یا اللہ اس چ پتن سے نائن سامی کرا اکس اولاد اس اک نظر میں کس بیا دل میں نے محبوبہ ژے دیتوں تے کونی نظر تو کانش سفید شن کانش کرین اس پر پاو کیا کانش کرین شن سفید اس پر پاو کیا اس کی پہ کر مشور ان سے انسا خاندان نے سچ نائم سے بھی سبدا دوس میں نے نبی آج جان لول کر دو خاندان میں سے انسا کوئن سچ نائم سے بھی سبدا اپ بولتے ہو کہ ہم میلاد پہ کیا گفٹ دیں گے رسول رحمت صلی اللہ آج موقع ہے یائی گفت کر پیش در درباری محمد عربی اللہ